دے مقدر زندہ دا جواب کوئی نہیں۔ وفا دے خالق دی پاک امڑی، تہاݙے وفا دا جواب کوئی نہیں۔ تہاݙے سر دی پاک چادر کوں نت ہے سجدے کریندی مریم، کر کے سجدہ ادب دا آہدی، تہاݙی رضا دا جواب کوئی نہیں۔ وفا دے خالق دی پاک امڑی، تہاݙی وفا